روحانی نعمت منگل دے پنڈاں نال ملدی ہے، ایویں مل نہیں سڳدا۔ میں اماں ہاجرہ روزی دے منگدی تے پھردی ودی ہے۔ میݙا اللہ، اے تیݙا پیغمبر ہے، اے جثہ وی تیݙا بݨیا ہوئے، ایں جثے کوں اپݨے پیغمبر دے سپرد کر ݙے۔ اے روزی منگدی تے ودی ہے، رب نے منظور کر گھدے۔ پر جݙے نکاح ہووݨ لڳے، تے جنہاں اپݨا جثہ سارہ تاں میں تہاݙے مل کیتا، او فرمیندے میں منظور تے قبول کر گھدا۔ ہݨ شکرانہ کھڑی کریندی۔ الحمدللہ، الحمدللہ، آپ نے جیندے جیندے جثے کوں منظور کر گھدا۔ او شکرانہ کھڑی کریندی ہے۔ اللہ اکبر۔ اے ݙیکھ لو بھائی، ایندے سب چیز نکاح دے ݙتی۔ اکھ ہے، نک ہے، کن ہے، زبان ہے، ہتھ ہے، پیر ہے، ارادہ۔ ارادہ نکاح دے وچ ہے۔ اے نہیں جو اکھ ݙیکھ یا ݙیکھ، اے نہیں جو کن میݙی ڳالھ تے سݨے، اے نہیں جو زبان میݙے نال نہ ملاوے، اے نہیں جو ہتھ میݙے نال نہ ملاوے۔ او جثہ پیغمبر۔ سارا جثہ اپݨے ارادے نال کم نہیں کر سڳدی، ارادے نہیں، ارادے نکاح جا۔ اللہ، اللہ، میری بندی نے اپݨا سارا جثہ میرے پیغمبر دے سپرد کر ݙتے، میں ایکوں اچی نعمت ݙینداں۔ پیغمبر کوں حکم ہے، ایکوں جنگل اچ چھوڑو۔ پیغمبر حکم تے فرمیندن، میں تیکوں جنگل اچ چھوڑݨ وینداں۔ ہاں وے سائیں، مرضی تہاݙی ہے، بھاویں جٹاناں دے سپرد کر تے بھاویں جیویں کریں، مرضی تے تیری۔ میں تاں کہیا ہے کن، ساݙا آکھیا نشوم ٻچہ ہے، توں میکوں گھر نوں کڈھ کے جنگل اچ پچاوݨ، میں تاں نہیں کیتی۔ تہاݙی اکھیا چاڑھا نہ جی، خوشی نہ جی، کہ تاریخ دی ہے۔ ساݙے توں پہلے کیتے تو میں جنگل اچ لیا میں۔ کوئی کیتے خوشی نہ چاہیے تیرا۔ جتھاں ونڄ کے ݙاچی ٻہہ رہی ہے، او کوئی شے اتے ونڄ اتر ڳئی ہے۔ خوش حال ݙتی ہے۔ سائیں، تساں تاں سوہݨا کم کیتی ویندے وے، میں ایہو کجھ پچھدی ہاں، بھلا آ ٻلہائی ویندے، اللہ میاں دا حکم ہے۔ اکھے ہاں، اللہ میاں دا حکم ہے۔ سائیں، تساں ونڄو، میکوں اللہ میاں ڳالھ نہ کریسی۔ حضرت ابراہیم علیہ السلام دی محبت کوں ݙیکھو، تے اماں دے بھروسے کوں ݙیکھو۔ جنگل ہی جنگل، جٹاناں جٹاناں۔ 1,24,000 پیغمبر کوں اے جے شانہ والی گھر آلی نہیں ملی، او اے ٻلہائی ویندے رب دے حکم نال۔ جی۔ ملک دا بادشاہ ہے، ملک ݙے ݙیسی ݙوجھے کوں، اپݨا ٻچہ چا کے کائنا ݙتے ہے، او اے ݙتی ویندے۔ اللہ اکبر۔ ساری خدمت اڄ ہے، صفا مروہ دوڑدی پئی ہے۔ جیڑھی چیز تلاش کریندی ودی ہے، او وی پھینگدی۔ جیکر ٻاہر ملدی، ایکوں وطن ڳولݨا پووے ہا، ٻچہ کلھا چھوڑݨا پووے ہا۔ او وی اتھائیں مل ڳئی ہے۔ اللہ اکبر۔ اے کدو بھائی، اماں ہاجرہ مومن۔ اساں پیغمبر دے طریقے تے چل کے مومن بݨسوں کہ پیغمبر آ کے مومن دے طریقے تے چلے؟ اے اساں پیغمبراں دے طریقے تے چل کے مومن بݨسوں۔ پیغمبر آ کے مومن دے طریقے تے نہیں چلدا۔ پر اماں ہاجرہ مومن ہے دے، پر مومن دے طریقے تے پیغمبر کوں چلا ݙتے۔ اللہ اکبر۔ پیغمبراں کوں چلا ݙتے جی۔ جتھاں ٹکی ٹری ہے، مٹی ٹری ہے، دعا منگی ہے، پیغمبر وی انہاں دے کریندے، انہاں دے واسطے سنت۔ رحمت للعالمین وی منگیا کریندے۔ اللہ اکبر۔ او کیوں کرایا ڳئے؟ اللہ اکبر۔ ٻیا صفا مروہ دوڑسی، طواف کریسی، ہک ثواب ہے۔ پیغمبراں دا 70 گنا کنوں ودھ ڳئے۔ رحمت للعالمین دی ثواب دی کوئی حد کائنی۔ اوئے اماں ادھو ادھ دی حقدار۔ کوئی کس نال ملی ہے نعمت؟ کناں دے منگݨ نال؟ کنوں منگو تاں ساݙے اندر ہے کائنا، نہ فرعون چنڳے منگے، نہ شیطان چنڳے منگے۔ جیڑھا نہیں منگدا پیندا اللہ میاں دا ناراض۔ ہلاک دی نہیں شک۔ مہینہ ماہ رمضان دا پاتے تے خرچہ معاف کرایا نہیں سی۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ اے انسان، توں کیوں غرق تھیا ودے؟ توں منگدا نہیں رب۔ او ضروری ہے۔ اے خبیث ساکوں منگݨے۔ رڳ رڳ تے رچا تے منگے۔ ٻئے قصے، کہاݨیاں، اے او سب تھیندے پن۔ رب کول کیویں منگے؟ امید ہے بھائی تے اللہ نے دا ناراض ہے جیڑھا منگدا پیا۔ تے ضروری رب کولوں منگسوں پنسوں، اے جسمانی علم دا حاصل کرݨ دا طریقہ اپݨا ہے، روحانی دا اپݨا ہے۔ اے جسمانی عبادت حکم ہے، حاصل کریسو عامہ کنوں، خاصہ کنوں، قارئ کنوں، او روحانی حاصل کریسو اللہ والا کنوں۔ اللہ اکبر۔